نئون ديرو کان ارادو نيوز جي نمائندي ملازم حسين قلندري جي رپورٽ مطابق، نئون ديرو، تحريڪ نفاذ فقه جعفريه پاڪستان سٽي نئون ديرو سنڌ صادقان جو اهم اجلاس زير صدارت سرپرست اعليٰ زوار ممتاز علي سيٺار جن جي نگراني ۾ امام بارگاهه ولايت علي امير المومنين نئون ديرو ۾ ٿي گذريو. اجلاس ۾ شروعات حديث قصه سان ڪئي وئي. اجلاس ۾ تنظيم سازي کي حتمي شڪل ڏني وئي، جنهن جي حلف برداري 15 رمضان المبارڪ جشن آمد امام حسن المجتبيٰ عليه السلام ۾ ٿيندي. اهو فيصلو پڻ ڪيو ويو، جنهن کان بعد ضلعي شعبه جات تي ڪم ڪيو ويندو. تنظيم سازي جي هن اجلاس ۾ تنظيم جا تمام نامزد ڪيل عهديدارن پڻ موجود هئا. جن ۾ صدر مشڪور حسين قاضي، سينيئر نائب صدر مولوي وزير علي مهدي، نائب صدر انعام علي انصاري، نائب صدر two Imran Ali Channo, general secretary Wahid Bakhsh Thaheem, information secretary Ayaz Hussain Dhoki, deputy information secretary Zahid Hussain Sethar, press secretary Mulazim Hussain Qalandari, خزانچي Sikandar Ali Ansari, joint secretary Khair Muhammad Ansari, deputy joint secretary Ikhtiar Ali Jogi, عزادار secretary Munir Hussain Mirani, عزدار secretary two Tariq Hussain Samoon ۽ office secretary Azhar Ali Shaikh موجود هئا. اجلاس جي آخر ۾ 21 رمضان امير ڪائنات مولا علي عليه السلام جي شهادت تي نڪرندڙ جلوسن حفاظت سميت درپيش مسئلن تي پڻ غور ويچار ڪيو ويو ۽ مشن ولاء اوضاع ۽ قائد ملت جعفريه آغا سيد حامد علي شاهه موسوي علي المقام جي بلند درجات ۽ فرزندان آغاء موسوي جي حفظ و امان جي لاء دعا پڻ گهري وئي.